نئے فیکٹری جوڑوں عمران خان کا خواہش تھا، منہ ہر کال ہیروئن چارس افیوم دا دیر مقدار بنے نسو دا موسس ہو غیر ملکوں نہ گینا دویانی جوڑی نو یقین فیکٹری عمران خان انشاءاللہ ارادہ دا باقی بنے کار شروع دا چاہا با ہوں پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خل کو جون خشی کا خیریش نئے فیکٹری جوڑوں عمران خان کا خواہش تھا، منہ ہر کال ہیروئن چارس افیوم دا دیر مقدار بنے نسو دا موسس ہو غیر ملکوں نہ گینا دویانی جوڑی نو یقین فیکٹری عمران خان انشاءاللہ ارادہ دا باقی بنے کار شروع دا چاہا با ہوں پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خل کو جون خشی کا خیریش نئے فیکٹری جوڑوں عمران خان کا خواہش تھا، منہ ہر کال ہیروئن چارس افیوم دا دیر مقدار بنے نسو دا موسس ہو غیر ملکوں نہ گینا دویانی جوڑی نو یقین فیکٹری عمران خان انشاءاللہ ارادہ دا باقی بنے کار شروع دا چاہا با ہوں پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خل کو جون خشی کا خیریش نئے فیکٹری جوڑوں عمران خان کا خواہش تھا، منہ ہر کال ہیروئن چارس افیوم دا دیر مقدار بنے نسو دا موسس ہو غیر ملکوں نہ گینا دویانی جوڑی نو یقین فیکٹری عمران خان انشاءاللہ ارادہ دا باقی بنے کار شروع دا چاہا با ہوں پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خل کو جون خشی کا خیریش نئے فیکٹری جوڑوں عمران خان کا خواہش تھا، منہ ہر کال ہیروئن چارس افیوم دا دیر مقدار بنے نسو دا موسس ہو غیر ملکوں نہ گینا دویانی جوڑی نو یقین فیکٹری عمران خان انشاءاللہ ارادہ دا باقی بنے کار شروع دا چاہا با ہوں پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خل کو جون خشی کا خیریش